بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، فاطمہ فیملی کچن وچ تساں کی خوش آمدید۔ تو امید کرنے آں تساں سارے خیریت نال ہوسو۔ اج اساں تساں کی دسنا چاہنے آں کہ چنے نی دال تے لیمب نا قیمہ کس طرح بننا ہے تے کتنا مزیدار نا بننا ہے۔ بہت آسان طریقے نال تے بہت ہی عام جے انگریڈینٹس جیہڑے تساں نے اپنے گھر وچ ایوری ڈے آلی ہانڈی چ یوز ہونے نو۔ تو ہن میں تساں کی دسنی آں اس وچ کیا کیا چیزاں اساں کی چاہیدیاں نو۔ 1 کلو اساں کول لیمب نا قیمہ ہی ہے۔ اے اساں چربی سمیت ہی کیتا ہے، تساں تکی سکنے ہو اس نے وچ کہ چربی وی اس نے وچ آئی ہے۔ بہت زیادہ وی نہیں، اساں تھوڑی جی اس نے وچ چربی رکھوائی سی، اس نے نال پھر ٹیسٹ وی نائس اچھنا ہے۔ اس نے تو علاوہ اساں کول پیاز ہے، دو بڑے سائز نے، سلائساں چ اساں کٹی کیتا۔ ٹماٹر دو، میں ہلے کٹے نہیں، میں اسی تساں دساں، مطلب، بڑے سائز نے۔ اے بلٹ مرچاں، اے اساں اینڈ اپر یوز کرساں، ایک ریڈ بڑی چلی ہے اساں کول۔ 1 کپ اساں کول چنے نی دال ہے۔ اس کی میں ہن دھوئی کے رکھساں تے پھر اساں اس کی بوائل کرنا ہی ہے۔ اس نے تے علاوہ مسالیاں چ اساں کی چاہینا بسار 2 چمچ، کھانے نے 2 بڑے چمچ۔ 1 چمچ اساں کول لون ہے، اے حسب ضرورت تساں یوز کری سکنے ہو۔ دو پیس دال چینی نے، دو کڑی پتہ، دو موٹی الائچی، چار پنج لونگ تے کالیاں مرچاں۔ 2 ٹیبل سپون اساں کول ہے گارلک تے جنجر نا پیسٹ۔ 2 ٹیبل سپون اساں کول فریش یوگرٹ ہے۔ 1 ٹیبل سپون گرم مسالہ، 1 ٹیبل سپون اساں کول میتھی ہے۔ تے اس نے تو علاوہ اساں کی پانی تے آئل چاہینا ہی ہے۔ اساں ہن بنانا شروع کرنے آں۔ پہلا میں ایک ہانڈی وچ چنے نی دال بائی ہے تے پانی بایا، کیونکہ اس کی میں بوائل کرنا ہی ہے۔ تے نال ہی میں دوسری ہانڈی وچ قیمہ رکھن لگی ہاں۔ بسم اللہ۔ قیمہ، پیاز، تے اے جتنے مسالے سے، تائی میں ایک پلیٹ ہی رکھے سے جے سارے اس نے وچ ہی جاسن۔ گارلک جنجر پیسٹ وی۔ ہاف لیٹر میں اس نے پانی باساں۔ دو ٹماٹر سن جیہڑے میں انہاں نے چار چار پیس کیتے نو، تے میں اس نے باساں۔ پھر جس ٹائم ایک دو بوائل آسن تاں پھر میں انہاں چھلکے لائی کنساں۔ تاں تقریباً 15 تو 20 منٹ انہاں کی اساں میڈیم آنچ پر رکھساں، تاں پھر میں نال نال تساں کی دسنی آں۔ تقریباً 20 منٹ ہو گئے نے، تے میں اس نے وچ چیک کرنی رہی ساں وقفے وقفے نال۔ تے ہن اس نے تھوڑا جہا ہی پانی رہنا ہی ہے، تے لیکن پیاز ٹماٹر صحیح اچھی طرح گل گئے نے۔ تے ہن اساں تیز تھوڑی آنچ کرساں، جس نال پانی ڈرائی ہووے، پھر اساں تیل بائی کے اس کی پنساں۔ 2-4 منٹ مزید لگسن۔ اے پانی صحیح خشک ہو گیا ہے۔ تے دیکھو پیاز تے ٹماٹر وی اچھی طرح گل گئے نے۔ ہن اس وچ میں اس ٹائم 1.5 کپ تقریباً تیل باساں۔ اگر کوئی بندے تیل گھٹ پسند کرنے نو تے او پلیز اپنیاں ہانڈیاں چ گھٹ بایا کرو۔ اس طرح اساں مسالے نا، مرچاں نا وی دسنے آں کہ اگر کوئی گھٹ مرچاں کھانے نو تے او اپنے حساب نال گھٹ بایا کرن۔ 2-3 منٹ اس کی پنساں اساں، تب تک ساڑی دال وی ہلے ریڈی ہوئی جاسی۔ دال اساں بوائل کیتی ہے تے پھر اس نے چ باساں۔ بڑی اچھی خوشبو آ رہی ہے قیمے نی، بڑا اچھے طریقے نال بھجیا ہے، تاکہ ہن تیل سیپریٹ ہو رہیا ہے۔ اس ٹائم اپر جیہڑا اساں کول یوگرٹ سی، پلین یوگرٹ، 2 چمچہ رکھیا سی، او اس نے مکس کرساں۔ کچھ بندے یوگرٹ نہیں پسند کرنے، تو او یوگرٹ نی جگہ لیمن یوز کری کیتا کرن، کیونکہ بیسکلی اس نا ٹیسٹ وی نائس ہونا، لیکن جیہڑی گوشت نی ایک سمیل ہونی ہے، او ختم ہونی ہے لیمن نال وی تے یوگرٹ نال وی۔ سو جیہڑا تساں پسند کرنے ہو، تساں او یوز کرو۔ ہن نال اس نے میں جیہڑا گرم مسالہ تے میتھی رکھی سی، میں او باساں۔ میتھی کی ہلکا جہا ہتھ وچ مروڑ کے، بسم اللہ، تے گرم مسالہ باقی بنیا۔ 2-3 منٹ میں بھننی آں اس کی، پھر میں تساں کی نال دسنی آں۔ دہی نا پانی صحیح اچھی طرح خشک ہو گیا ہے بالکل۔ تیل تکو کتنا سیپریٹ ہو رہا ہے۔ سو اے اک نشانی ہونی ہے اچھی طرح بھجنے نی۔ سو دال اساں نی گل گئی سی، اے میں تساں کی دسنی آں، بالکل ہلکا جیا فرق ہے۔ او اساں اس نے وچ بس 3-4 منٹ دم اپ رکھساں تے او ختم ہو جاسی۔ ہن اساں اس نے وچ اے دال مکس کرساں۔ بسم اللہ۔ بہت اچھی اے بننی ہے ڈش، تساں ضرور اک دفعہ ٹرائی کرے گھر اچ۔ بسم اللہ۔ تے ہن بس میں اس نی آنچ ہلکی کرساں تے 4-5 منٹ اس کی دم اپر رکھساں۔ دم اپر رکھیا سی اسی، اے تکو بڑا اچھا مکس ہو گیا ہے سارا ہن۔ تے اگر تساں تھوڑا پتلی رکھنا چاہنے ہو، اس نے تھوڑا جیا پانی بائی کنو، ادھا اک کپ۔ تے اگر اس طرح ہی رکھنا چاہنے ہو تے اتنی ٹھیک ہے۔ اس نے چ میں جے ماڑے کول ریڈ چلی سی، میں او تھوڑی باساں، تھوڑی گرین چلی باساں۔ سو 1-2 منٹ اس کی دوبارہ واپس بند کرساں دم اپر، تے پھر میں ڈش آؤٹ کری دسنی آں۔ منٹ ہو گئے نے، میں چیک کرنی آں۔ ماشاءاللہ بہت اچھی خوشبو ہے اس نی آ رہی ہے، صحیح بالکل ریڈی ہو گیا ہے۔ ہن میں گیس بند کرنی آں تے اس کی میں ڈش آؤٹ کرنی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیڑے ویورز ساڑے چینل اپر فرسٹ ٹائم آئے نے، اساں انہاں کی ویلکم وی آخنے آں۔ تے جنہاں ساڑا چینل حال تک سبسکرائب نہیں کیتا، سو پلیز ساڑا چینل سبسکرائب کرو۔ اگر تساں کی ساڑیاں ویڈیو پسند اچھنیاں، اگے اپنے فیملی فرینڈز وچ وی شیئر کریا کرو۔ بہت مزیدار بننے آلی اے ریسیپی ہے۔ ساڑے گھر اتھا کافی پسند کیتی جانی ہے۔ تساں اے بالکل سیم طریقے نال بنایا تے انشاءاللہ امید کرنے آں تساں کی وی صحیح پسند آسی۔ بہت اچھی خوشبو ہے۔ اساں تو ویٹ نہ کرنے پے ہن کہ جس ٹائم ختم کریے اساں ویڈیو تے ٹیسٹ کریے کس طرح نی بنی ہے۔ میں امید کرنی آں تساں کی ساڑی اے ریسیپی پسند آئی ہوسی۔ تے نیکسٹ ٹائم اک اور نائس ویڈیو نال پھر حاضر ہوساں۔ تب تک اساں کی فاطمہ فیملی کچن تو اجازت دیو۔ اللہ حافظ۔